السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں وی ٹھیک ہاں تے میں امید کریندا میݙے تمام دوست انشاءاللہ تعالیٰ خیریت نال ہوسن پئے۔ تے دوستو، ہک گزارش تہاکوں کر ݙیواں، جیڑھے نویں دوست ساکوں جوائن کریندے پئن، ساݙے چینل کوں سبسکرائب کریسن، لائک we لازمی کریسن۔ اوں توں بعد دوستو، کجھ ݙیہاڑے پہلے تہاݙے نال اساں ویڈیو شیئر کیتی ہئی، ہک ٻچے کوں روزہ ہا تے اونکوں مقصد ہے پھاسی ݙے ݙتی ہئی ہک بندے۔ او امیر ہا، او غریب ہا، مقصد ہے اللہ تعالیٰ معاف کرے دوستو، امیر غریب میں تہاکوں پہلے وی ہک ویڈیو دے وچ ݙسا ڳیاں، اساں برابر ہیسے، ہک ݙوجھے دا احترام کروں۔ غریب ہے، اگر میں امیر ہاں تاں میں اوندا احترام کراں، ٹھیک ہے دوستو، اے چیز ساݙے وچ لازمی ہے۔ تے ݙوجھی ڳالھ اے ہے، پہلے مقصد ہے او نکل ڳئے ہن، جیڑھے مجرم ہن او رتو کے اوندے گرفتار تھی ڳئن، قانونی کارروائی مقصد جاری ہے۔ تے اللہ تعالیٰ اوں ٻچے کوں انصاف ݙے ݙیوے۔ ٹھیک ہے دوستو، انصاف ہے تے مقصد ہے ایں دور دے وچ جیندے کنے پیسہ ہے تے بس او پیسہ ہے، جیڑھا غریب ہے اوندے پاسوں ہوندا کوئی کائنی دوستو، اللہ تعالیٰ معاف کرے۔ ایہا روایت ہے پئی، اے وی نہ ہووے۔ ٹھیک ہے دوستو، ایہا ویڈیو تہاݙے نال شیئر کرݨی ہے، ول ملسوں ہک نویں ویڈیو نال۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ اللہ حافظ۔